तिलावत कुरान पाक की सआदत हासिल करते ने मोहतरम जनाब हाफिज फैजुल हसन साहब तिलावत कुरान पाक के नाल साडे कुलूब व अज़हान नू मुनव्वर कर दे। सुभान अल्लाह। الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان سبحان الله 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 سبحان الله والسماء رفعها ووضع الميزان سبحان الله سبحان الله ووضع الميزان ألا تطغوا في الميزان الله سبحان الله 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 سبحان الله وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان سبحان الله الله سبحان الله والأرض